السلام علیکم عزت مندیں چاروک و گوشداروکاں، شما چارگا ات آر جے are be Baloch یوٹیوب چینل ءَ و من ہمراہداری کنگاں گوں شما are be Baloch. عزت مندیں چاروک و گوشداروکاں، ہر کنڈ و ہر دمگا ءِ دنیا ءَ اللہ پاک شمارا وش بکاں، دراہ بکاں، سلامت بکاں۔ وشیانی جمبر مدام پہ شما سارت و ساحل بباتاں۔ عزت مندیں چاروکاں، دنیا ءِ توکا ہر انسانے بی آ وش بوگ لوٹی، بلے مروچی باندا ما گندیں کہ وشی یا شاتکامی چہ انساناں دور انت۔ مروچی ما وتی اے مراگش ءِ توکا شمارا اے گوشیں کہ زندگی ءِ توکا ہفت راز استاں کہ آہانی سرا اگاں ما عمل بکنیں، ما الما سوبین بیں۔ آ اولی کہ استیں راز اش انت کہ معاف کنگ، فارگیونیس۔ انسان دومیانا معاف کنگ بسکی، آ الما وش بی، وشحال بی۔ اللہ پاک ءِ رسول ءِ کہ استیں فرمان انت کہ اللہ چہ اگاں معافی لوٹے، اگاں تو لوٹے کہ اللہ ترا معاف بکن، گڑا دومیانا معاف کنگ بسک۔ دومیانی کتگیں ردیاں، کتگیں خطاہاں آہاں معاف بکن۔ چونایا معاف کنگ تئی کہ استیں اعلیٰ ظرفی، تئی مزنی ءَ پدر کنت۔ اولی راز اش انت کہ اگاں تو دنیا ءِ توکا لوٹے کہ تو خوش بہ بے، تو شاتکام بہ بے، وش بہ بے، گڑا معاف کنگ بسک۔ دومی راز اش انت کہ بے حال بوگ۔ کسانیں چکاں ما گنداں چیا خوش انت، گل انت۔ آ کسان کسانیں چیزاں آہاں شما اگاں گپے گوشے، ہبرے گوشے، آ دمانا بے حال کن، خوش بی۔ ہمے وڑا اگاں تو خوش بوگ لوٹے، گڑا چیزاں بے حال بکن، فارگیٹنس۔ چیزانا بے حال کنگ۔ چیزے تئی سرا گوستا، کسے ءَ گوں تو کارے کتا، آئی ءَ بے حال بکن۔ ما باز برا گندیں کہ گوشاں، ما اے گوشیں چاگرد ءِ توکا کسے کہ گوں ما یکے غلطی کن یا کسے گوں ما ہرابیں کارے کن یا کسے ءَ شر نہ کتا، گڑا ما گوشیں کہ اے ما تاں زندگیں اے گپا ما یات کنیں یا اے گپا منی نسل یات کناں۔ اے چیزا چی انسان خوش نہ بی۔ دومی راز ہمیش انت کہ تو کہ استیں اگاں خوش بوگ لوٹے گڑا بے حال بو۔ فارگیٹنس، بزاں بے حال کنگ چیزانی۔ سیمی کہ استیں راز خوش بوگے، وش بوگے، شاتکام بوگے، زندے توکا ایش انت کہ تقسیم کنگ، بہر کنگ چیزانی۔ ترا اگاں وشی رسی، آئی ءَ گوں دومی ءَ شیئر بکن۔ ما دنیا ءِ توکا یا چاگرد ءِ توکا گندیں کہ ما گمے بی آئی ءَ گوں مردماں گوشیں، بلے وشی ءَ ہمے وڑا چو گمے وڑا اگاں شنگ بکنے تو گیشتر خوش بے۔ بہر کنگ، وشی بہر کنگ، یا کسے کسے ارا اللہ پاک ءَ چیزے داتا آئی ءَ بہر کن، اللہ پاک آئی توکا گیشتر کاری و آئی تو انسان ءَ یک وشی رسی۔ اے کہ استیں پدر کنگ بوتا یا یک ریسرچے یا اے گپا پٹ و پول بکنے کہ کنجوس کہ استیں ہر وہدا بیمار ایں۔ ہر وہدا کنجوسیں مردم بیمار ایں۔ چیا کہ آئی کرا ہست، بلے انگتا ہستی بابتا سوچی و سخی چہ کنجوسیں نسبتا صحت مند ایں۔ سخاوت کہ استیں دئیگ، آئی کہ استیں دار و مدار گوں دولتا نہ ایں۔ دلا ایں کہ تئی دل چنچو مزن ایں، چنچو تو مزن دل ئے۔ بہر کنگ اے سیمی راز ایں زندگی توکا خوشی ئے، وش بوگ ئے کہ اگاں تو وش بوگ لوٹے، اے ہفتیں راز کہ استاں آہانی سرا مطلب عمل بکن۔ اے سئے بوتاں۔ چارمی راز اللہ یات۔ اللہ یات اش انت کہ اللہ ءِ سرا بھروسہ کنگ، کسی ءَ چی امیت دارگ نہ انت، چیا کہ امیت اوست ہمینچو دارے، ہمینچو ترا تکلیف رسی۔ اللہ ءِ یات کنگ اش انت کہ اللہ ءِ سرا بھروسہ کنگ کہ است یکے کہ آ منی کمک ءَ کنت انت، است یکے کہ آ منی وارث انت، منا چی منی حیثیت ءَ چہ گیش دنت۔ پنچمی است سکگ، دربرگ، لرن۔ زندگی توکا سکگے ہچ عمر نیستیں۔ و اے کہ استیں ضروری نہ انت کہ تو چہ کسترین یا سکے تو مسترے۔ چہ کسترین ءَ سکگ، سکگے عمر نیست۔ و سکگے توکا ہچ، مطلب، لج نہ کنگ، شرم نہ کنگ۔ انسان کہ استیں، ماتے کٹا بگر داں لبئے گور برو سکگے مرحلہ توکا ایں۔ ششمی راز کہ تو لوٹے زندگی توکا تو وش ببے، ششمی راز اش کہ اللہ وشی رشتہ داری و سیادی توکا کتا۔ سیادی، رشتہ داری، تعلق ایر کنگ۔ اے ریسرچ ءَ چہ ثابت بوتا کہ آ مردم جلدی کہ استیں مراں کہ آ سیادی نہ داراں، تعلقداری نہ داراں، آ ایوکا زندگی گوازیناں۔ اے پٹ و پول ءَ چہ پدر بوتا کہ آہانی عمر کم بی، بہ نسبت ہما کہ چاگرد توکا تعلق داراں، سیادی کناں، مردمگیری کناں، او وشی او غماں انسانے کہ استیں ہمراہداری کناں۔ وتی ہر مردمے کہ استیں آئی گوما دوستی کناں، آ کہ استیں ہر وہدا آئی گوما۔ بہ نسبت آہاں کہ مرچی یکے گوما دوستی کناں، دومی روچا دگہ مردمے دوستی، سیمی دوستی دگہ مردمے گوما دوستی شریں، بلے سیادی و رشتہ و تعلق ءَ را برقرار دارگ، اے کہ استیں اشی توکا اللہ پاکا وشی کتا۔ ہفتمی کہ استیں راز وشی و گل بوگے مزنیں و مستریں تعلق زندگی ءِ قبول کنگ۔ ہفتمی راز اشیں کہ زندگی ترا اللہ کہ داتا، آئی ءَ قبول کنگ، ایکسپٹ کنگ کہ اے زندگی منی ایں، اے منا گوازینگی ایں، اشی ءِ گم کہ کاہاں اشانی دیمپانی منا کنگی ایں، اشی توکا وشی کہ وشی ءَ را کہ استیں ہما وڑا گوازینگ، اے منی کہ استیں سرا ایں۔ اے نہ کہ تو وتی زندگی ءَ چہ ناخوش ئے، تو گوشے دنیا ءِ گم، دنیا ءِ پریشانی، دنیا ءِ بیماری، دنیا ءِ اڑ و جنجال منی سرا ایں۔ اے کہ استیں ہفتمی راز ایں کہ اگہ تو وتی زندگی ءَ قبول بکنے کہ اے زندگی منی ایں،